بالنسبة لي المباراة تزامنت. لا، قلت معناتها كيف معناتها معقول، معناتها اللاعبين كانوا في افريقيا الجنوبية وساهموا مع بالقدر اللي قادرين عليه، وكانوا ضغط، كان عليهم ضغط في البطولة العالميه، يعني تقريبا 15 20 يوم كانوا في معسكر، وبعد 20 يوم في l'Afrique du Sud، بعد معناتها ماشيين نلعبوا مقابله كاس افريقيا، يعني يمكن يجيو يوم 3 في الشهر وباش يلعبوا يوم 5، فهذا كبير عليهم، خاصة المقابلة ما عندهاش، ما تكتسيش أهمية كبيرة، لا فما مدرب لا فضروري معناتها اللاعبين هذم خاصة نخليهم شوية الوقت، نخليهم يرتاحوا، لأن مش معقول احنا جينا من سيراليوني وبعدها باش نلعبوا على طول، بعد يومين نلعبوا مقابله، وبعد يومين اخرين نلعبوا مقابله، وبعد عندنا سفره مقابله كبيرة معناتها في كاس افريقيا، وبعدها يجيوا على طول باش يدخلوا المنتخب. ياسر. المفروض مع اللاعبين الرجال خليهم يتنفسوا شويه، خليهم يرتاحوا شويه، خليهم، فهمتوا، هذا هو ارهاق معناتها حتى نفسيا على اللاعبين، حتى المعسكرات بس، يعني كانوا في معسكر في غدير مع البطولة العالمية، وبعدها معسكر على طول كانوا في أفريقيا الجنوبية، وبعدها معسكرات في السفرات السيراليوني والتعب والأشقاء معناتها، فنرحموهم شوية اللاعبين هذول. مش ضروري باش يكونوا موجودين مع المنتخب، نشوفوا لاعبين اخرين افضل، نخليهم هذوما ياخذوا شوية راحه نفس على الاقل.